السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی دوست عزیزاں، شما چطور ئے؟ بیا مرچی دگہ یک موضوع شما گوما گپ و تران کناں۔ ما زانیں کہ درستیں مات یک ارمانے، یک مرادے وتی بچکانی واسطہ داراں کہ کدی ما آئی ءَ سیر دئیں۔ مات شواز کن وتی چک ءِ واسطہ یک بانورے، یک جنے۔ وتی چک ءَ پہ گل و شادان ہرچ کن و شتریں وڑی ءَ سیر داں، وتی نشار ءَ کاریتیں وتی لوگ ءَ۔ بلے افسوس، کدی کدی ہمے نشار مات ءِ واسطہ یک تکلیفی بی، یک عذابی بی، یک مصیبتی، یک پریشانی بی۔ ہمے نشار کہ تری ءَ گل و شادان لوگ ءِ توکا آرتگا، ہر رو وتی مرد ءَ پر کن، وتی مات و گہارانی سرا۔ تئی مات و گہاراں ترا دوست نہ بی، تئی ماتاں آ برات گہار دوست باں، تئی ماتاں تئی چک دوست نہ باں، آ نماسگی دوست باں، تئی چکاں نزیری، من لوگ نوکر، من نوکر بدلاں، تئی مات گہار ترگا رواں من نہ براں، وت موتا ننداں گپ کننتیں، کنداں، اگاں من گنداں بس کناں، درو پہ دروگ۔ انچیں تری من زاناں وتی نوکر بدلاں وتی نشارانی واسطہ لوگ کار، کنور، وتی نماسگانی رودینگ، نشار گیش ترگا و کارا وتی نہاں، انگا بی ہمے تری، انگا بی ہمے تری پشتا دروگ بندی و چک دلئی با، تئی ماتا منا چو گوشتا، تئی ماتا ترا خبر داتا، تئی ماتا چی چک دوست نہ با۔ ہمے نشار من لوٹاں گوشاں، اے ظلمے تو کنگائی ئے۔ تئی انسانیت کجیں؟ تئی ضمیر کجیں؟ ترا کمو احساس بہ بی، کمو تئی دل توکا ایمان بہ بی۔ ہمے سبب اگاں چک نافرمان بیت، یک مات آئی سرا نارضا بیت، اگاں مات چک جدا بیتاں، اے درو تئی سرا ایں، قیامت روچا اللہ ترا اے چیزاں جستا کن۔ ترا بھی مات ہستیں، تو لوٹے تئی براتانی جن ہنچو بکناں، ہنچو کہ تو وتی تریا گوں کنگائے، تو اے چیزاں نہ مننے نا، اے بھی مات۔ او ترا بھی چک ہا۔ ہمے ڈولا کہ تو وتی تریا گوں کنے، یاد بکن، یا روچی ترا بھی نشار بھی، تئی چک نشار ترا بھی ہنچو کناں۔ ما ادا پدا ہمے چکا بھی گوشاں، اگاں آ نشاری آئی تئی مات واسطہ نہ توری، تئی و ماتے، ترا رودینتی، ترا پیداکی کو، ترا مزنی کو، ترا سیری دا۔ جنے واسطہ وتی ماتا زہر برائینے، وتی مات سرا آوازا برز کنے، وتی مات سرا ظلم کنے۔ افسوسیں، تئی احساس کجیں؟ وتی جنین ءَ بچار، وتی مات، گہار، براتاں چے ڈولا دوست داراں۔ ترا دیر کنگیں وتی مات، برات، گہاراں چے، وتی مات، گہار، براتی دل نہ باں۔ موشا آ جنین کہ اے ڈولائیں سوجی بدے، نصیحتی بکن، مردمانی بگو، اگاں سوج و نصیحتاں فائدہ نی، گڑا آ مستحق نہیں تئی لوگا یا روچی نندگا۔ اگاں تو وتی مات دل قہر کو، یا وتی مات ناراض کو، اگاں وتی مات سرا آواز برز کو، بے عزت کو، ہمیں جنین واسطہ، واللہ قسمی من وتی رب ءَ، اللہ ترا رسوا و سہرو و بدنام و بے عزت کا ہمیں جنین و چکانی دستا۔ منی برات و منی دوست، جن بدل کے، چکانی بدل کے، مات اگاں شو آئی بدل نے، ماتا وتی سنبھال۔